النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا النبي أولى بالمؤمنين النبي إن رب الرأي فماتك أدو رب الرئيس قيس أولى تعالى بالمؤمنين مؤمن توتر تعالى من أنفسهم لبوان إسهاني ترى نب محمد هنغا أرمي في ياد الرئيساني ياد جتبر النبي نب محمد عليه الصلاة والسلام أولى الرجال أرأف وأشفق وأحرص الرجال الرفة الرقلالاف بالمؤمنين مؤمن توتاف من أنفسهم لبوان إساني تر لبوان إساني تر أجائب دوبا أبرا نمني نما ياد نجرا يوجان أي نجرا يجو نمني سر سياد نجرا يجو لال نبي محمد عليه الصلاة والسلام نر نوفياد maal jedha isa keessatti ammuddii teeysan qabeetin isin dhoowwaa jedhe ibidda kanarra isin ammoo akka billaanchi gartee osoo ibiddarraa dhoorgan itti fiigutti lambatti fiigutti isin akkasin harkaa futtaafattanii itti fiidan jee bara tayyib masali wa masalukum ka masali rajulin awqada naara faja'ala alfaraash waaljanaatib yaqacna fiiha وهو يذب عنها وأنا آخذ بحجزكم عن النار وأنتم تفلتون من يدي أجاب دوبا أكا قرتين أمنتكو لنبا إساك أبسيسي إبدا لنبا آكنتي باللانش اتفيد خإرادي بس خإسي اللب فلاكو باتفيد أكا سنتي anin kunilleen mudhii teeysan qabee ibiddarraa isin harkisa isin ammoo seennu malee ibidda kana seennu malee jettaniyya haraami lakka ibiddi kun gartee isin gubaa dhaabbadha uu jedhee an qabee irraa isin harkisa isin ammoo na harkaa futtaafattanitti fiddan jedhe macnaan kana maali rasulli wanni kun haraami ibidda nama seensisaa hin dalaginaa jedhe irraa dhowwa ilmi namaa ammoo maal qaba je'aniituma حرام كان حلال قدتني تسينا ججو النبي أولى بالمؤمنين من أنفسهم لبوان إسانيتر وأزواجه بر الرسول أمهاتهم أيولي مؤمن توتات مال كيست كبجو كيست قدسو كيست فولو دبو كيست أمس فولو حلال انتو ولا أن تنكحوا أزواجه من بعد أبدا فولو دوا طيب هذا يروج أن waliin gartee duuba karaa deemuu waliin mana tokko keessa kalwaa taa'u dhaqanii ilaalu ni danda'anii hin danda'amu wa idhaa sa'altumuuhunna mataa'an fas'aluuhunna min waraa'i hijaab kabajaa keeysatti fuudha gartee rabbiin gartee beera rasuulaa fuudhu isin irratti haraam godhuu keeysatti akka aayyooti ammoo gama biraatiin ajnabi wa idhaa sa'altumuuhunna mataa'an fas'aluuhunna min waraa'i hijaab tayyib شوفا بيرانيتو بانا هوني خرسولا قفرتين غبابتو بير رسولا قفرتين غبابتو يرو ميشا إرافو داتن دوبرتوتا جردو دوبان إرافو داتا دا أجي طيب قولا إبتئول سينتاني بكا إسين سرايسي تراجرتوت يوكاو غرتي بكا إسين إلي إسي براجرتو سانيتي إبتئول دبرتاني أجي ترانفو داتنا دا yeroo haajaan takka nama qabde gama dubartootatti waan tokko irraa fudhatutti yoo haajaman girdoo duubaan irraa fudhadhaa jee duba rabbiin ajaa'ib maali faayidaan sanii qalbiin akka hin booreen jechuudha dhaalika atuharu
لقلوبكم وقلوبهن أكا قلبين والروتا وإراف أكتو أكيهم بورين قلبين إسيت الليل أكام بورين أكتو بورو قلبين أمال تفدا والأرقو فدا جتو يو والأرقان انجران بورون قلبين جرتو جتو ردوبا كناف ربين أكا قلبين نما إسينس نقهن جرات إنينس نقهن جرات سنيف أكا girdoo duubaa waa walirraa fudhatan je yookaan namni rabbashame girdoo malee walii seenanii waa walirraa fudhatan isinis ni rabbashamti eelee dalagu distii dalagu jirtu sanuu zeetan itti naqayyattee gaaza itti naytti inninis gartee duuba wama fudhatee isirraa gadiin deebi'e saniu akkanuma lafa taa'e achuma dhiiseefaa biraa gala dhaguma tokkorra akkana goreetuma yookaan waan biraafaa ta'ee darbe qarxaasise yoo gartee mallaqa illee taate darbee ofirraa gala jechuudha kuta jechuun ni yaallaan akkana ta'uun barbaachisu duuba shari'aan nabi muhammad alayhi salaatu wassalaam waan nu tolutti malee nu dhajachu waan nu hammaa turraa malee nu dhoowwitu jechuudha duuba wa azwaaju ummahaatuhum ayyole isaaniiti wa ulul arhaami saahibbaan aanaadhaa ba'aduhum gariin isaanii awlaa biba'adin awlaa irra caalo biba'adin gariidhatti irra caalo ba'aduhum gariin isaanii awlaa irra caaloodha biba'adin gariidhatti wa'ulul arhaami saahibbaan aanaadhaa saahibbaan aanaa ba'aduhum gariin isaanii awlaa ahaq irra caalaadha biba'adin jechaan bi'irsi ba'adin dhaalmaa gariidhaatitti jechuudha biba'adin بإرث بعض دال ما يغريدات دال ما يغريدات معنى كنا وري انا دا وفما فحاول دالو جدو بربين وصو ايان تنم بو منين درتي وري مهاجرات كانصارا كانصارا والالا اثرن دون ذوي رحم ان من تكوسو كيسنجرلان اب ليس ولت اني نمنمان ان من جدو اساني هنجركن rasuulli obboleeysa walitti godhe isin waljabeeysa isin hangi kun akka obboleeysa wallaalaa ibalu ibalullee akka obboleeysatti aaha beyna abibakrin radiyallaahu tacaalaa anhu wa kaarijata bini zayd ilaan rasuulli abbaa bakriitii fi zaydii kaarijaa ilma zaydii isin akka obboleeysa waljabeeysaa jedhe walquba qabaachise wa beyna cumara wa shaksin aakhar umariif nama biraallee akkasuma wa beyna zubayri wa kacba bin maalikin zubayriif kacbi ilma maalikiillee akkanuma akkatti rasuulli ilaal walitti obboleeysa godhe akka namni waljabeeysa jechuu namni kun guutuu nama namni tokkichi to'atu danda'a hin danda'u jechuudha laakiin yoo nam lama nam sadii walquba qabaadhaa je'ayyoo yeroo san keessatti lama sadii san dawwaluuf ni danda'a laakiin majma'aa lama kana guutuu dan walii dubbisiin hin danda'amure yoo ammoo namuu akkasii walquba qabaate cufti isaanii tokko akka waan gartee walquba qabaatee ta'e jechuudha duuba tayyib ni shaarame kun ni shaarame akkasuma wal'aanan illee gaaf dura akkuma obboleeyyummaa sanii wal'aanan jechuudha obboleeyyummaan ima jirti kabiraa shaarame wal'aanu san tushaarame jechuudha duuba wal gargaaruun waliitumsuun akkasumatti hafa fi kitaabillaahi jechaan murtii allaha keeysatti saahibban aanaadhaa gariin isaanii gariidhatti irra caalo dhaalmaya keeysatti fi kitaabillaahi murtii allaha keeysatti jechuudha duuba fi kitaabillaahi murtii allaha keeysatti irra caaloodha murtii allaha keessatti minal mu'miniina mu'mintoota aanummaa walirraa hin qabne sanirra wal muhaajiriina muhaajirtoota aanummaa walirraa hin qabneen sanirra illaa an tafcaluu ilaa awliyaa'ikum macruufa illaa an tafcaluu ilaa awliyaa'ikum akkana haa jennu yoo dalaydan gama jaalallee keeysaniititti aya illaa an tafcaluu akkana haa jennu yoo dalaydan gama jaalallee keeysaniititti macruufaa waan jaalala allaha keeysatti beekamaa ta'e jaa'izun lakum isinii baqqa'aadha macnaan kana yoo akkanumatti gartee warroota obboleeyyan wal godhattan kana waa kennitaniif isin hin dhowwine shari'aan yoo tola itti ooltan isin hin dhowwine illaa an tafcaluu akkana haa jennu yoo gaarii yoo dalaydan ilaa awliyaa'ikum gama jaalallee keeysaniititti warroota jaalattan jaalalloo keeysanitti macruufaa waan jaalala allaha keessatti beekamaa ta'e yoo dalaydan
جائز لكم كن إثني بكارة روى آمتني دنديسني طيب سني ندند أما أكغرتي وسيافة آمورة لكن فعل التوصية أولى للأجانب من الأقارب لأنه لا وصية لوارث يود أمتو فدن وريساني خنره دوتي تلياته جال اللي ساني تبيود آمن أبا فدن إفدامو ندندان جيجو أمو ورئيسان دالو فدامو هندندان مالي جنان فلا وصية لوارث جاتشاتو جرى حديث كيس نمتشينا ما دالو دام سنكب إساهن آمن لأنه ربنا لفا إسا كايجر وان إسا كنم وان إسا آمن جرو جيجو namtichi du'uudhaaf deemu horii isaa bikka sadiitti koodee waan bikka takkaa dhaammatuu qofatu hayyama isaa godhama yookaan achii gad godhu achi ol dabru hin qabu san eenyuuf dhaama jennaa warroota dhaalmaya keeysaa haqa hin qabneefi dhaama warra dhaalmaya keeysaa haqa qabu hin dhaamuuf wakaana allaahu naam duuba kaana zaalika fi lkitaabi masxuuraa kaana ta'ee jira zaalika sun fi lkitaabi كانت اجر ذلك المذكور وني دبتمات اسن شار من سميرا ساترا كتال مياترا وني دبن اسن انتنو كتاب كيستي مسطورا قل ميفمات اجر كتاب لوح المحفوظ كيستي قل ميفمات اجر يوكاو كتاب قرآن تجا كيستي قل ميفمات اجر اجئ دوبا طيب أمو وايد الماء كان كيستي لا يتوارث أهل الملتين رسول عليه الصلاة والسلام كان جي والركرا لما ولن تالوجه لأنه ديني تقر روان جران نف والآلون إسان رت حرام تأججو الماء أبات أنس والركرا لما ولن تالوجه لا وان دين إساني أدادة أججو بجج كان ذلك في الكتاب مسطورا وإذ أخذنا من النبيين ميثاقهم ومنك ومن نوح وإبراهيم وموسى وعيسى بن مريم وأخذنا منهم ميثاقا غليظا وإذ أخذنا من النبيين ميثاقهم وإذ أخذنا من النبيين واذكر يا محمد لقومك mee orma keetiif dubbadhu yaa nabi muhammad oduu yeroo nuti fuune nabiyyootarra qissata iz akhadnaa min annabiyyiina oduu yeroo nuti fuune nabiyyootarra miisaaqahum baayyelamawwan isaanii kakakuudhaan jabeeyfamaate akka ergaa geeysan akka da'awaa tooxidaa gama ilma namatti geeysan miisaaqahum baayyelamawwan isaanii kakakuudhaan jabeeyfamaate wamin katii kanarraayis oduu yeroo nuti fuunee sammii orma keetitti geesse sirraayis ka fuune laal sirraayis akka orma keetitti shari'aa geessitu wa min nuuhin wa akhadnaa min nuuhin sheekul anbiyaa wa awwalu rusul ba'da tuufaan jaaniin duuba akkasuma nabi nuuhin raayis oduu yeroo fuunee san baaylama wa ibraahima جالل الله إبراهيم سن الرئيس وموسى موسى الرئيس وعيسى ابن مريم عيسى المريم الرئيس روح الله وكلمته يروج ركنا هندر بايلما فونسان أدو يرو سنيم أرمرا أرمك يتفي مجد أكشر آجيت نجج رب الرافود وأخذنا منهم ميثاقا غليظا وأخذنا نتينكم فونج منهم أرم أنبيوتا كان الرافونج ميثاقا غليظا أهدي جبات غليظا فردا جتشون شديدا جبايتو هذه جبا كديقون إسا حمالا كما أسيا قدا سينا يو ديقا كسواب قدا أرقة يو قرتي ديقو باتنس وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة الآية طيب أكا فردتا وان كتاب الرأنسني كن أكا دليدا أكا قيستا جتشو رب بايلا من رافو لدوبا وياك يا من قافت ولا نسألن المرسلين نقافن نقافت ورافتين يجي إرقمتوت بكان جيسم وهنجين يجيشو ديني سن إرى قافت ورافتاء الله سبحانه وتعالى وياك يا مالا ليسأل الصادقين عن صدقهم
عن صدقهم وأعد للكافرين عذابا أليما ليسأل الصادقين. ثم بين علة أخذ الميثاق على النبيين ونمان أحدي أنبيوت الرتك أبيف يوغى أنبيوت الرأهديف أليف مالي الأفد برب جنة ليسأل أكقافة الصادقين ورقا دبة أمنتي إساني كيست عن صدقهم رقا دبة إساني ترى أنبيوت رقا دبة رقا دبة إساني سنرى أكقافة توفي إرقا قيسو كيست. طيب وفي هذا وعيد لغيرهم لأنهم إذا كانوا يسألون عن ذلك فكيف غيرهم يربي أنبيوتا نؤكنا جب أنبيوني قرتي كجبا ننجرني كأرغان دبا ننجرني يو جراو أكنا جعو ربي ورأ أنبيوتا رأغا دبت أكقاف النوف ليسأل أكقافته في الله الصادقين ورأ إيمان إساني كيست رغا دبت عن صدقهم رغا دبت إساني ترى أكقافته أنبيوتا رغا دبتا رغا دبت رأ أكقافته في رجو ورما براد النين قد أتكنوت أسكيس جراجعا. طيب وقيل جد أم يجرى ليسأل الأنبياء عما أجابهم به قومهم أنبيوتا كان أكاغافة توفي وان أرمي أنبيوتا في ديبي سنرة جدتا رافيس معنى النملا جانين أكا فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين جدتا راتية دوبا واني أحاديثوني في سؤال بودان قد فيدو فينا أجتو سات سؤال قافي بودان قد فيدو فينا وأعد اللان كرفي سجر آكرا كيست للكافرين كافر توتاب كرفي سجر ور أنبيوت الراسير فلأجود ده عذابا أليما كتاتا لا ليسات كرفي سجر كتاتا لا ليسات كرفي سجر أجي دوبا يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ جاءتكم جنود فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بما تعملون بصيرا. يا أيها الذين آمنوا يا إسانوان اللات أمنتن يا أيها الذين آمنوا يا إسانوان ربي كيسن أقومستن اذكروا يا دتا نعمة الله عليكم كانني الله يا دتا عليكم تأسن الرتي تاتي ربي نسن كانني سوء أبس إسني كنو آية يوم كيست إذ جاءتكم كانني سن يرو إسنت أبتسن كيست كتاتي جنود اللولتون جنود الأحزاب الذين تحزبوا على رسول الله صلى الله عليه وسلم. طيب غزوه بالمدينة دول رسولك مدينة ثمبان أرمغرت غزا أدى ككافر الراتئة والاتكبم كناف توتا كناف غرت دول أحزاب جرمت غزوة الأحزاب الذين تحزبوا على رسول الله وغزوه بالمدينة وهم أبو سفيان من حرب بقريش ومن معهم من الألفاف وعيينة بن حسن الفزاري ومن معه من قوم غطفان وبنو قريزة والنضير هن دي أرما قرتي قرقودة مجرمة قريشي تيبي ورموكا خناجر هن دي والقورتني تريرستي مدينة فتو قبل جاني دفن ربي ندوب قياسا إرادي بس نعمة قدقة ما يادتنا اذكروا نعمة الله كانني الله يادتنا عليكم كأسن الرتتاتي إذ جاءتكم كانني سنو يرو إسن الدفتكي ستكا إسن الرتتاتي جنود لدن الدن ملشان الدن قوس أدى أدات الرأ فأرسلنا نتنكم دوبا نرقنا وكانت في سنة أربع قن أفيستو داكي ستاتي جان دوبا سنتون وكانت جملة الأحزاب 12,000 نمكهم كل لما جاندوبا توتي قابسا دفه وجملة المسلمين 3,000 نمكهم صديق فلان مسلم توني. طيب
ومكثوا في حفر الخندق ستة أيام قيا جهرتها الليا مدينة مرسني قتوا كيس ترنججو كبير لغرت أك أجابة تركا إسانك فأرسلنا نتين كن إرقن عليهم إسان سنرت إرقن ورقا في التوتا سنرت ريحا ببئ إرقن ببئ فإسان تمسد ريح الصبا جان آية طيب كجهة مشرقي ترفت يجو دبور جاني جهة إها ترفت يمو آية تنمو تجهة مشرقي ترفت تنانتم سمي رسول يجو صبا تنانتم سمي وجنودا ججا وارسلنا عليهم ايضا جنودا امس لولتو تين يهدو رترجن لولتو اسكروتا ميليشوتا ملايكوتا نصرت بالسبا واهلكت عاد بالدبور رسولي وانجي ببي سبا جدمت تقام بحاتي لفتسا اسيدان تيفم عادين تنمو دبور حلاكمت ببي دبور جدمت تقام قرتي seensaa kanaa dhuftu jechuudha. Wajnuudan jam'aata hedduu isaan irratti ergine lam tarawhaa ka isin isiisan hin garre yaa muslimtoota ka isin isiisan hin garre isaan sun maleeykota irratti ergine jedhuuba. Maleeykota rabbiin itti gadhiise sodaachise onneen isaanii girgiri jette ka'anii uf duba dacha'an alamni sun guutuun jechuudha. Ka silaa gartee akka ajaa'ibatti har'a qallee foon isaanii gartee fannisna jedhanii dhufan. وكان الله علان تأجرا بما تعملون وان اسن دلج دياء ارمانا دلقا تيسا وان اسن كافرة كان افرا ديبسوا الافجيشة دلجا خندقة فاقتوا وليتمسوا اقدا ديسا رب رت اركتوا كانون دبصيرا رب ارقا تأجرا اجدوا كوبا اسن كبا اسا جلان روكان نيبكا اجد إذ جاءوكم من فوقكم ومن أسفل منكم وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنونا دوبا إذ جاءوكم يروا إسنئ فانسان كذا ثم زاد الأمر تفصيلا وبيانا إذ جاءوكم يروا إذن إدفن سنين كيست دوبا وذكر جيتشارا ما أدو يروا إذن إدفن أرمسن دفيسن أرمكيتي في دوبا ديانة محمد إذ جاءوا أدو يروا إسان دفني أدو يروا كافرتون دفنيسن ما أرمكيتي فيم يوكاني إمان سن إذن رتي كتات إذ جاءوكم يروا إذن إدفن سنين كيست من فوقكم جهة قبا كيسانيت جهة مشرق كنان طيب ورجها قرتيسان نوفي أرم غطفانيت سيدة إساني وييناء قرتي المحسني فاجئ أرم حوازنيت سيدة إساني عوفي الممالكيت ورنجليت أمس سيدة إساني طليحة بن خويلت الأسد جانين طيب عوف بن مالك في بني نظير كنوند ومن أسفل منكم أما اللي جهة جل إسنر راتئت كإسنر تروفن كانني يروسا كيسة إسنر راتات ورمس الرب إسنر راتي بسودان جلا قبان إسن مرسني كسلا إسن فتن كانني يروسا كيسة إسنر راتات ميادة دادا طيب دوبا ومن أسفل منكم جهة جل إسنر راتئت يروا إسنر تروفن جهة جل إسنر راتئت قام جلا كانان أين يؤلف جنان ورما قريشت جهة مغربي كانان جتو ورما قريشت وروت إساء ولينجر جتر أدوبا طيب مليشا أدادا سيني إساني أبو سفيان بن حرب طيب ورخانة فيتر أدوبا وجاء أبو الأعور السلمي ومعه حيي بن أخطب اليهودي إني كنت أكاسك يرفي جتر أدوبا يهودا بني قريزا قرتني جتشا جيا غرتي خندقني قطم سنين وإذ زاغت الأبصار يرو غرتي إج جلت سن يرو إج جلت
yeroo iji jallatte san daakilun fi hukmi tazkiirii jennaan. Yeroo iji jallatte san qananii isinirra taasisan mee yaadadha. Yeroo iji jallatte ijjeewwan yeroo jallatte maalirra an kulli shay'in cufa waajurra falam tanzur illaa ilaa aduwwiha gama aduwwii malee waan biraan laaltu walaa dhagaa walaa muka walaa horii ajaa'ibu walaa waan takka ajaa'ibu hin jiru aduwwiima qofa ofirra eeyti. Yeroo iji teeysan gama aduwwii qofatti jallatte waa hundarra mee yeroo san keessatti gaaqananii isinirra taate mee yaadadha ka maleeykota itti finnee addaan faffacaasne ajaa'iba duuba. وتظنون بالله الظنون وبلغت يروغيس سن القلوب قلبو يروغيس الحناجر كوكيجو يروك قلبين كوكيجيس ارتفعت القلوب عن اماكنها للخروج فزع وخوف صدا افجتا بهوت ديات قلبي يروك كوكيجيس جدوبا يروك كوكيجيس قلبين سن صدا افجتا بهوت ديات وتظنون بالله الظنون اسنينكن كهر ريدن ربي كانت كهر ريدن مال الظنون هرقي أد أد وتظنون بالله الظنون كربي كانت هريدن herreggi adda addaa jechuudha. Duuba munaafiqni tumsan argatu namni islaamaa jedhee herrega jechuudha. Herreggiin adda addaa akkanatti argame warri mu'mintoota tumsanima argannaa jedhaniiti herregan jechuudha. Duuba tayyib tumsanima argannaa jedhanii herregan tayyib. Warroonni munaafiqtoota tumsi wahiitu hin jiruu jedhan wanni tumsa jedhan hin jiru jedhani mu'minni har'aan tanaan keessatti warri Muhammad jala deeme halaakamin halaakan jedhanii akkana yaadan jechuudha. Hundeen nabi Muhammadiitii fi asaabaan isaarra buqqaate jedhan. Tayyib. واختلف القراء في الالف التي في الظنون الف الظنون كيست جرت وكذا السبيل سبيلا كيست جرت الرسول كيست لك جرت كيست والابن جدوبا والقراء جدوا طيب كيست والابن جدوا ظنون جدوا كنافي اكسم رسولا وانجمهن كيست والابن جدوا طيب علي في سن سبتشيسو في سبتشيسو ربو قرين ساني الظنونة جريت دابي قرين ظنونة جاني سبتشيسا طيب دوبا هرقي أدى يادا جاي دوبا يروسان انكسر هرقي انت يسول لابد هنالك بطلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا هنالك أصلي كيسة ظرف مكان ظرف أصلي كيسة نعم ظرف للمكان البعيد بكفق والأف هنالك دبتما لكن العرب أمو أرمني تكنا بالمكان عن الزمان كنيا قوتي مكانه كانان زمن الردبت وبالزمان عن المكان زمانا أمسني دبت مكان الراجل. طيب هنالك دريسة نتيجو دندين هنالك زبنة سنكيسة تيجو دندين هنالك زبنة سنكيسة يوكا دريسة سنكيسة هنالك يروسة سنكيسة يوكا ابطوليا مكرم المؤمنون مؤمنتون مكرما صدادا بيلا قبنا واحد مكرما وزلزلوا نسو صوفما زلزالا شديدا سوصعين سجبا وزلزلوا نسو الصوفمان زلزالا شديدا سوصو إنسا جباس الصوفمان هدو غرتي دوبا تنكين تدوما تجرى دوبا وزلزلوا زلزالا شديدا جئ دوبا شديد ربي وصفه يجو مي أما قايو أنا أفسيتات أدوين سيفي قورتي يوم نتن مرت مي أكا ماتانو أكا ماتونو غيزة بون أبدو تنجتون أسون دوينو أسومان دوينو
nukaysa bawun abdun sudada amma ga anafsi taate sayfi gudatani sayfi akkanatti masjidu kana dufani adwi manannu marse mo foqite santana kanumatti guutu marse yoje osuma isanin dawinu ufumaafu kaysa kutun abduruhi zilzalan shadida jendu barbi طيب وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا وإذ يقول المنافقون يرو منافقتين جأن سمي أدو يرو منافقتين جأني سيانة بمحمد أرمى كيتب دبت يوكو واذكروا حين قال المنافقون يرى منافقتون جدًا سمي يا دتا إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض والقلبي إساني كيست أمس لكم نجر جي كقلبي إساني كيست لكم نجر ك منافقتون جدًا سن ميروسن يا دتا يا أرمان والذين في قلوبهم مرض أمس ور قلبي إساني كيست لكم نجر ضعف اعتقاد في الإيمان لقرب أحد بالإسلام والمراد بالمنافقين عبد الله بن أبي وأصحابه وبالذين في قلوبهم مرض أهل الشك والاضطراب آية منافقتوني أكا عبد الله بن أبي بن سلول صاحب بن إسا كان اتبان ورق قلبي ثاني كيست الأكم نجر جيتشو خنان أمو ورق ارتي زبنة إيوفا إسلاما ورق زبنة إيوفا إسلاما كإسلامنا تن أما كيس هو بتجرا كإسلامنا أما هو بتجرا جيتشو كيسا قد انكن كيسا انكن amma hubatu jiran islaaminaa jechuun sosossiitu xiqqoo keessa jira dhugaadhaa dhugaa miti amma dura ittiin cimne islaaminaa namni islaaminaa ittiin cimin xiqqoo wanni akkanaa keessatti ni argama yeroo wanni kun jiru warri kun hundinuu yeroo jedhan maal jedhan maa wacadana allaahu allahan waa baay'ilama nun goone warasuuluhu rasuulli isaati illeen waa takka baay'ilama nun goone tumsarraa milkiirraa ni tumsamtanii ni gargaaramtan jechaasan diiniin olta'a jechaasan wanni isaan baay'ilamuun godhan watakka illee hin jirtu illaa guruura daguu malee baay'ilamni isaanii baay'ilama daguuti nu daganii tumsa argattan je'anii fuudhanii gama duulaa nu naqanii asitti kun har'a halaakamutti jirraa akkana jedhan duuba har'a halaakamne nu dhumattee miti kun hojjaan illaa guruura daguu malee ما وعدنا الله ورسوله الله برسوله وبايلمن غوني الا غرورا دغوم لجندوبا واذا قالت طائفه منهم يا اهل يثرب لا مقام لكم فارجعوا ويستاذن فريق منهم النبي يقولون ان بيوتنا عوره وما هي بعوره إن يريدون إلا فرارا وإذ قالت طائفة منهم يا أهل يثرب يرو أرمتك جتسا اذكروا جتدوبا واذكروا أرمنا ميادتا إذ قالت طائفة يرو توتك جت منهم جتا منافق توترا يرو توتجت ما الجت يا أهل يثرب يا ور يثرب لا مقام لكم تسمت اسني فنجر يا أهل يثرب يا ور يثرب لا مقام لكم تسمت اسني فنجر أبدا أكنجان يثرب انتم مدينة يا ور مدينة لا مقام لكم لا إقامة ولا استقرار لكم هنا في العسكر جيشي كان كيسة تسمت اسني فنجر طيب أولى في موضع
أولى في موضع إقامة لكم ها هنا طيب أو لا موضع إقامة لكم ها هنا يجو بكتي سما بكتنا سني فنجرت جنب هذا العسكر العظيم لكثرة العدد ورانا قد داخل بير والنساء في الأمان يريدون لا معسكر لكم ها هنا واتك والنساء تمس جيش تكو اسنية سنجروا كأبك لا يشوف دائما هايا لا مقام لكم يا أهل يثرب يا ور يثرب لا مقام لكم بكتنا تيسمت إسني فواهن تاني ونسن أستيثني فنجر تمس أرقن جتني تمسط كلين أرقمو كآياء كآسي بكتنا جتشو فرندوبا لا مقام لكم يوكاو لا مكان قيام جتشو رافزني مراجعندو بكم ما نسني ربطنو سني فنجرت يوكا لا مقام لكم تيسمت سني فنجرت ورانو سني تركتني تيسويتو انجرو أسي ديما طيب ولا غرتي ورانا غدا لكو سلكا مخنبرا انت انا كايا اكنجا فرجعوا ديبي اگر منن كيسني فرجعوا غر منن كيسني ديبي فرجعوا غر منن كيسني ديبي ادا فرجعوا كادچا غر منن كيسني اكنجا ويستاذن فريق غارين إساني أم موكون ويستأذن هيما غافة فريق منهم جمعاني غارين إساني راتان هيما غافة ويستأذن هيما غافة فريق منهم جمعاني غارين إساني راتان النبي صلى الله عليه وسلم النبي نبي محمد كان هيما غافة النبي يا رسول ما الجنين هيما غافة يقولون نجرا إن بيوتنا مننتين عورة دوا إن بيوتنا عورة منين تين يهديو أكنا جال إن بيوتنا عورة منين تين يهديو واتك من كيسن غندك إن لم نئي غنجر نسودات دبرتين نسودات وجولين نسودات كبا كمت ديزنين تين يجان دوبا ويستاذن هيا مقافة فريق جمعان نقرين منهم إسان الراتان النبي نبيي هيا مقافة قالت نجت طائفة جمعان نقرين منهم إسان الرات أجرت عتبي قدما ويستأذن فريق منهم جتشانكن قالت طائفة منهم هايا أجرت عتبي قدما ويستأذن فريق منهم ويقولون كن نجان إن بيوتنا منن تن عورة هديو دا واتك يسنجر نجان دوبا إن بيوتنا عورة وما هي بعورة إسين أمو هديو دا متي وهديو متي نمني سايني إيقن مجرى ilmi guddaan faa ka mana isaanii jiru ima jira aya warri mana gartee itti dhiifatan ima jira ni kijiban in yuriiduuna isaan kun waa hin fedhan illaa firaaraa dheeysu malee illaa firaaraa baqatuu malee illaa firaaraa dheeysu malee jee duuba baqaaf akkana haasawanii je in yuriiduuna isaan waa hin fedhan illaa firaaraa baqachuu malee duularraa baqachuu fedhanii keezii baasan mala baasan jechuu ولو دخلت عليهم من أقطارها ثم سئلوا الفتنة لآتوها وما تلبثوا بها إلا يسيرا ولو دخلت عليهم وصو إساني رت سينم تمنين إساني بيوتهم أو المدينة جنان منين إساني وصو إساني رت سينم يوكا مدينة وصو إساني رت سينم لان osoo mana irra seenani je osoo kaafirri mana itti seene hin fudhattani diinii keenya je'eeni yookaan madiinama tana keessaa uuseessanii olii gaa shirshir je'ani sodaa itti argamsiisanii xayyib duuba min aqxaarii hajjichaan min jamiicii jawaanii bihaa cufa moggoowwaniitiin manneen isaanii osoo isaanii irra seenamte ma'anaan osoo mana itti seenani jechuun. ولو دخلت أسوسينمت عليهم إساني رتي منين إساني يوكاو مدينانتن من أقطارها
cuufa gartee moggoowwan isiitiin cuufa moggoowwan isiitiin summa eeganaa su'iluu alfitnata summa su'iluu eeganaa osoo gaafatamanii alfitnata summa su'iluu min jihati daa'ifatin ukraa ormi gartee gaaganda irra seene sun kaa cabseetti seene sun ni amantummoon amantan jedhanii osoo su'aala godhanii summa su'iluu eeganaa osoo gaafatamanii alfitnata jechaan الردّة والرجعة إلى الكفر الآن فتنة أنتني قام كفر ما ديبو ججو قام كفر ما ديبو وسوقافة مني لآتوها ججون لأعطوا تلك الفتنة السائلين لها فتنة كالأتمنسا نكنني قام كفر ما تديبوسا نكنني كنون إيجراني إرافرأتو لآتوها سلا إسيساً نكنن فتناساً فتنا كنن إرافرة تدوبا فتنا نوكننا يراني وسوكرتني فتنا نوكننا يجان كفر مت أزدابئا ججو هو دا إسني كنن يراني سلا فتنا كنن فتنا كنن كفر إساني سنسينو ججو لآتوها وما تلبسوا سلا واهنت أيو أكستان طيب إلا يصير زبن واتك أشامل واهن تاني حنقا هلاكن اتبوتي ججو يو غرتي صداتي فمواف ججا كفر ما كسين انتاتي يو سويسان هلاكنا أجدوبا طيب وما تلبسوا إلا يصير وقال أكثر المفسرين الرد مفسر توتا نجأن إن المعنى وما احتبسوا عن فتنة الشرك إلا قليلا بل هم مسرعون إليها راغبون فيها لا يقفون عنها إلا قدر الزمن وقوع السؤال لهم طيب الرهدهم فسرتوتا كان فسرا وما تلبسوا واهنتاء فتنة را واهنتاء فتنة سنسين را فتنة سنسين را الردم فسرتوتا كان فسرا فتنة سنسين را واهنتاء إلا يصيرا واتك شمال شركي سنسين را كان أتمني جنان يوسو سينان جيشو أريفتني اتفيقني حنقما سؤال لإساني قول أمكوف إيغان سينا جيشو ما حنقسم إيغتني وقسنو فيقني سينان جيشو ردوبا وما تلبسوا إلا يسيرا فتنة سنسين را واهنتاء واتكم لي وما تلبسوا بها آية فتنة سنسين را واهنترا إلا يسيرا واتكم لي إردم فسرتو ذاك نفسرا حركي رتكان أمو وما تلبسوا بها مدينة واهنتاء إلا يسيرا واتكشو ملي وما تلبسوا بها مدينة واهنتاء إلا يسيرا واتكشو ملي يوسو هلاك تبوسني غند مدينة كيسا إساي ياسنا جيتشو تاقاف سنس معنا جيتشو قل لن ينفعكم الفرار إن فررتم من الموت أو القتل وإذا لا تمتعون إلا قليلا نعم ولقد كانوا عاهدوا الله من قبل لا يولون الأدبار وكان أحد الله مسؤولا ولقد كانوا رقمت تأنيجرا عاهدوا الله الله كناف كباي لما قدن تأنيجرني الله كباي لما قدن ككتني ججو من قبل دول خندق اتندرت ويا أحدي كيست يرو أقويا دنسن إيغانا يرو توبتن إيغانا يرو آية كيست ون إساني رت بوئ بوئ ويقرتي سورة على عمران كيست دبرسنغ يرو سن أهديسين ننتي أما أجي قرتي انسسون هنديسون جانغ ولقد كانوا لقمت تأنيجران عاهد الله ك
كالله فباي لما قل أنت أني جراني من قبل أسين درت ما الجاني لا يولون الأدبار لا يولون قران قلتنو جاني الأدبار ديدوان إساني قران قلتنو ديفاف جتش ديد قران قلتنو جاني لا يولون قران قلتنو الأدبار ديدوان ديدوان قران قلتنو ديفاف جتش أما أجي akka guyyaa uhudii dheeysuu gartee feene san akkasin taanu dheeysuu feene dheeysine akkasittin dheeysinu amma achi jedhanii baay'ilama rabbii isaaniitiif seenan jechuudha. Laayiwalluuna garan galchan aladibaara duydoowwan garan galchan jedhanii kakatan nuti garan galchinuu jedhanii baay'ilama seenan jechuudha. Wakaana ta'ee jira ahadullaahi baay'ilamni Allaa mas'uulaa gaafatamaa ta'ee jira baay'ilamuma saniiyyuu. Si guutanii je'eeti rabbiin gaafata yookaan mas'uulan anhu saahibuhu saahibni baay'ilamaa baay'ilamarraa gaafatamaa ta'eeti jira jee duuba. Qul jedhi yaa nabii Muhammad qul lan yanfa'akumul firaaru in farartum minal mawti aw il qatli wa idhan laa tumatta'uuna illaa qaliilaa. Qul jedhi lan yanfa'akum isin hin fayyadu. الفرار ديسون بقتون اسنين فيد الفرار بقتون ديسون اسنين فيد إن فررتم من الموت أو القتل إن فررتم يو ديستن من الموت دؤرة أو القتل أججر يوكا طيب أججر دؤرة أججر دو أجلا ديساني بون دندان isinin fayyadu kanaafu ajjechaa jihaada keessatti isinitti argamtu sanarraa dheeysuun isinin fayyadu darajaa dhabu shahidummaa dhabuun shahidumma irraa dheeysuun daraja irraa dheeysu ta'a. In farartum min almawt du'arraa yoo baqattan aw ilqatli yookaan ajjecha irraa isinin fayyadu jee duuba tayyib isinin fayyadu. أي يومي من الموت أفر يوم لا يقدر أو يوم قدر أو يوم قدر يوم لا يقدر لا أرهبه ومن المقدور لا ينجي الحضر أكن جدوب شاعرين أي يومي من الموت أفر يوم لا يقدر أو يوم قدر يوم لا يقدر لا أرهبه ومن المقدور لا ينجي الحضر وان قدرمات إرى لا ينجي الحضر وانت كتنما قدرمت تنما كتبمت إرى بقتون واتك الليك نما باسون تاني دوبا طيب وإذا يوسا لا تمتعون إسواه قنني فمتن طيب وإذا يوئيس تنسن يوكا وإذن وإن نفعكم الفرار مثلا طيب فمتعتم بالتأخير يو ديسو سنين كا كالني تنتاج تكو ترتني حلاكم تني بيفاجئ وإذن يو سيو ديس تنسنجت ديسون غا أما إساني بكالني يو ديسو كانني كالني نجت وإذن يو سن لا تمتعون برئسن قنني فمتني بيكا إلا قليلا واتكشو مليهن قنني فمتني جي لا تمتعونهن قنني فمتن إلا قليلا واتكشو مليهن يوسو هلاكني سنئل فيسن بليس إلا قليلا يوكا إلا زمانا قليلا يروتكشو مليهن يروتكشو بودا ربي إسن هلاكا يجور أدوبا. الموت كأس وكل الناس شاربه والقبر باب وكل الناس داخله أكنا يدوبا. ولقد أجاد من قال ويدغمت بريجنا من أكنا جيجي الموت كأس وكل الناس شاربه والقبر باب وكل الناس داخله أكنا جي دوتكني خاصة نمني قيا كيستيقى برجوكوتي واقجاتي خاصة رواد قران أول أكنا متيقى لغا لكي كوريتي نمني بشا وارو غاري qorqoorrootti burcuqqoo takka qicatee uummata akka keessaa dhugaa jechuudha duuba duuti akkasani kaasuma je
شفتنا ماتوا لقول أفتاء الموت كأس وكل الناس شاربه والقبر باب وكل الناس داخله هلان كنس قبرين كنس هلالج نمني إيقال ألت هلامنا إساء قد بهي ألسين ومن ران ألدوبة نمني من أخنا هلاء الإنسان نجرق وانجب ومن أجرق الإنسان نمجب خالتي ألتي أكبر إنسان رابع كيسا بدتو كهو gojoti ko takalle ta to kai sawalin sai nin manajere wa anjiru wal qabru babun qabrin tun hula wa kullu nas dakhilu cufti da matu kai sawal sai naje kanabu wa dirra da isa wa dai sunan ba su mite jira duba tayyib duba wa anjira to kulle daqatu qalbil mar'i qailatun lahu إن الحياة دقائق وثواني جاء. أحمد شوقي دوبا لافتون قرتي قلبي لا دوبا نمتج اتمتيتما جرون تون دقيق آتكا تتكو قرتي قلبي انتك شو إيمانا قبض تلاف انتك قبض دقيقات سابتين جاء daqiiqaa seefee oguu jechuun namtichi gaa lafarra fiiga akka ajaa'ibatti ibaada dalagatuudha lafarra fiiga jechuun walan yanfa'ukum alfiraaru in farartum min almawti aw alqatli wa idhan laa tamatta'uuna illaa qaliila qul man dha alladhii ya'simukum min allaahi in araada bikum su'an aw araada bikum rahma ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا قل يا نبي محمد من اين ذات الذي ان سنو يعصمكم كاسنتيس من الله عذاب الله ترى ان اراد بكم الله يؤسني اسني كانت في سوءا عذاب او اراد بكم يوكا يؤسني كانت في ام الله رحمه كيو عذاب اسني في اسني رادب سوين kayo rahmata fidelle lakki rahmanni isini hin barbaachisu jedhee deebisu ni jira hin jiru qul jedhi yaa nabi muhammad man eenyu zaasun alladhiin sanu yacsimukum ka isin tiisu jechaadha min allaahi jechaan murtii rabbiitirra azaaba allahatirra ni jira eenyu hin jiru jechuudha duuba in araada rabbii yoo fedhe bikum isinii kanatti suu'a azaaba yoo isinii kanatti fedhe isin dararuu isin miidhu أو أراد بكم يوسني كانت يوكاو في الرحمة رحمة سنين قد وجدت رحمة الليكة دي بسنجر أزاب الليكة نمرة دي بسنجر ولا يجدون لهم إساني فواه أرقا من دون الله الله قدت وليا مويا أمري لا ولا نصيرا تمسى تقول لي ولا يجدون هن أرقة أرمك لهم متاء فيتف من دون الله الله قدت وليا مويا أمري لا ولا نصيرا تمسى تقول لي أرغت واهن دندأني إجادوبا وليا ولا نصيرا قد يعلم الله المعوقين منكم والقائلين لإخوانهم هلم إلينا ولا يأتون البأس إلا قليلا طيب قد يعلم رغمتي الله نبيك الذي قد يعلم الله الله نبيك أن المعوقين ورنا مرنتسيس كذوبنا مهركسوج رنتسيس ورنا مرنتسيس دولا رنا مسوداتيس تا إني دوتا تا إلمنتات رايتي إلمنتات سجلا يتهامات خنا منجو المعوقين ورنا مرنتسيس منكم سنرا والقائلين والرجل سن نبيك لإخوانهم أبليان إساني ka munafiqummaa keessatti waliin oliif gartee obboleeyyummaa ta'an jechuudha obboleeyyummaa munafiqummaa itti baana halumma ilaynaa halumma koottaa ilaynaa gama keenya dhagaamu jiraame mallattoo naa kenna walqaa'iliina liikhwaanihim warra madiinaa tana keessatti tattaa'eetuma obboleeyyan isaaniitiin jiru walqaa'iliina warra jedhu liikhwaanihim obboleeyyan isaaniitiin madiinaa keessatti jechuudha warra obboleeysa munafiqummaa keessatti waliif ta'an halumma koottaa ilayna gama keenya koottaa halumma koottaa ilayna gama keenya muhammad jala as deebi'a gama keenya koottaa duulan dhaqina warra jedhu san quba qabnaa miti jedhuuba halummaan kun ismu fi'lin bimaana aqbil as garagal
وأحضر قوت ديال وجاج دوبا مصنفي مذكري في مؤنثي هندنو تقوم يتشارا والرجازة برت إيرانيس حلما دوبرتينيس حلما تقونيس حلما لامانيس حلما هدونيس حلما نمجان والرجازة كاس قوت تاقما كين أسبيات دا ولا يأتون الباس أرمسوا والو لهن أفن ولا يأتون واهن أفن البأس الحرب وهو في الأصل الشدة أصلي كيستي بأس جتون شدة چنكي لولاتي دبتا مدوبة لوليكم غا چنكي كيس جرا إلا قليلا واتك كمالي دو أرازو داو جتا صداتني هفني واتك كمالي واتك كشو سنو مالف أفن حر إسلام ني بوجئ بوجو أرغتشون أمنو جتا تنك كجيلاني أفني بر أشحة عليكم فإذا جاء الخوف رأيتهم ينظرون إليك تدور أعينهم كالذي يغشى عليه من الموت فإذا ذهب الخوف سلقوكم بألسنة حداد أشحة على الخير أولئك لم يؤمنوا فأحبط الله أعمالهم وكان ذلك على الله يسيرا أشحة عليكم يأتون حال من فعل يأتون أي حال حالة كونهم بخلاء جدا أشحة عليكم دون أمو حالتان نسنيك نرد فين أفن دولا قرتي واتكم عليهم أفن سنوه دون أمو حالتان نسنيك نرد دون أمو حالتان واتكم عليهم دولا قرتي أفن نجي isin gargaaran boolla qotuudhaan handaqa qotuudhaan qallaba baasuudhaan isinii tumsuudhaan hedduu isin gargaaran jedhe doyin dhoomoo haala ta'aniin faizaa ja'a yeroo dhufe ammoo alkhawfu sodaa yeroo dhufe aduwwiin girgir jedhee sayfi fudhatee as garagalee jennaan ra'aytahum ormasanni garta yaa nabi muhammado yanzuruuna ilayka kagama kee laalan ta'uu garta jedhe ينظرون إليك كجما كيلالا تأجرت تدور كنان يتهالتات أعينهم الجنساني تدور كنان يتهالتات أعينهم الجنساني إنكثني جما جمنا بباسني بر روحين قرتي أكوان كيسابه الأبدم تتأن كالذي يغشى عليه من الموت جندب ربين صفة لمصدر محذوف جنس فمصدر قتمات أيتي أي تدور أعينهم دورانا كائنا كدوران عين المغشى عليه من معالجة سكرات الموت وأسبابه حقو قمينسا إجي ساني قرتيني نانو يتيجو لا نانوينسا أكا نانوينسا إجا إساق قبسون إردت حقو قمتي كالذي يغشى عليه إجي ساني نانو يتنانوينسا akka naannawiinsa isa gaggabsuun du'aa isarratti akka isarratti hagoogame na'am min almawti jechaan cinqii du'aatirra kallazi yughsha aya ijji isaanii naannoyti naannawiinsa tahaa ta'e akka naannawiinsa ija nama gaggabsuun irratti hagoogamte min almawti cinqii du'aatirra nama sakaraan isa qabdee du'uudhaaf ija naanneysu فإذا ذهب يوديم الخوف صدايو إسان براديمي غرتي أدوين كوتي نقاتا سلقوكم إسيو ورانا سلقوكم إسيو ورانا أي بغرتي منافق ربنا سوجرابا بألسنة حداد الربك أراتين الربوليك أراتين الربوليك أراتين إسيو ورانا كاركتات الربنسون وان غرتي إسنيك ندلا سيسون إسن دربة جتش إسن حمتو إسن تكيسو آية سلقوكم إسوا ورانا بألسنة الربولين حداد أركتات الرمسون جيتوا لدوبا أولئك لم يؤمنوا أرمسون الأمن نتنافك ست نما ورانا نبر نما إيمانك بومتي لم يؤمنوا فأحبط الله أعمالهم الله ألف بل ليسجر دلقاء إساني جلا بل ليسجر إيقا إساني الأمن إن أمن جيتوا واني قلت الرات إتقل لين إساني فنجروا جيتوا لدوبا فأحبط الله أعمالهم الله أنت لك أساني جلابا ليس وكان ذلك على الله يصير إحباط العمل وكانت أجر ذلك دلقا جلابا ليس على الله الله رتي يصير لافت أجر دلقا جلابا ليس
وان جبادا متي جدوبا يحسبون الأحزاب لم يذهبوا وإن يأتي الأحزاب يودوا لو أنهم بادون في الأعراب يسألون عن أنبائكم ولو كانوا فيكم ما قاتلوا إلا قليلا يحسبون نسيها الأحزاب توتن كافرة لم يذهبوا كان ديمين سيهاني وما قرتي هورا هورا خيسد لغتني لفما إسان إرى ديمان تانو ما قرتي جلا جدتو خوب ما إسان قرتي خوب ما إساني جلا كواني تقولو تالني أكاسي صدا تان صدا خي سبر لفما إسان إرى ديمان تانا جلا يو أكواني تقولو تالني يحسبون نسيهان الأحزاب توتن كافرة لم يذهبوا ومن ديمين سيهانجي ورمي منافق توتاهم بر صدار توتي كافرة سن تا مدينة مرتي تروفته وما أتشين ديمين سيهان وهما قرتي مانا مانا جلا موكا موكا جلا قراني أكسي بوقتان سيهانجي دوبا وإيات الأحزاب مرة ثانية إلى المدينة يورو في توتي كافرة ترى لما يستو قرى مدينة يودون جالة نهوان yoo taraa lammeessituu ka dhufan taate asumaa baqanna jedhanii murteessanii bara wa'iyyaati yoo dhufe al-ahzaabu tuutan kaafiraa taraa lammeessituudha gara madiinaa yoo dhufan yawadduu isaan kunoo ni jaalatan akkam ta'u law annahum baaduuna osoo isaan baadiyatti bahanii fedhan khaarijuuna min al-madiinati ila al-baadiyaa osoo baadiyatti bahanii fedhan baadiyaa fil acraabi jechaan warra shanaanoodhaa keeysatti warra shanaanoodhaa keeysatti shanaanoo gaala tiifattu wajjin baadiyaa jiraatanii kawaa takka uuma lola jedhamu kana hun dhageenye ta'anii jiraachuu fedhan jedhe yas'aluuna ka gaafatan haala ta'aniin haala kawnihim yas'aluuna ka gaafatan haala ta'aniin yoo isinii fi aduwwii wal loltan an anbaa'ikum odoowwan keessanirra oduu keessanirra eessa wal gahan biyya gasii walirraa fudhatan jehan nama gasii walirraa ajjeesan jehan reediyoo bananii fi gartee reediyoo dhageeffatuu ga isaan gaazexaa katabamte dhageeffatuu fedhan gaa duuba deebi'anii jechuudha ofiif duula sodaatanii oduu guuruu fedhan jedhe oduurraan kuufanii oduun sodaatanii akkatti haasawa rabbii subhaanahu ta'aalaa haala munaafiqtootaa irraa walau kaanuu fiikum bar osoo isinuma keeysatti jiraataniiyyuu maa qaataluu isaan sun waa hin lolanii bar illaa qaliilaa waa xiqqasho malee walau kaanuu osoo argamanilleedha ormi munaafiqtootaa fiikum isin keeysatti yaa mu'mintoota guyyaa lola kandaqii bar isaan maa qaataluu waa hin lolanii isini wali waa hin lolan illaa qaliila lola waa xiqqashaa male sanuu riyaa'a wa sumcatan wa khawfa min attacyiir ayib uf garsiisumaaf hanguma sanuu garte achi fiiganii taftaftaftaf jedhanii as deebi'an haya nama tokko gartee kawaa sodaatu xiqqootti achi fiigee yoo wanni sunillee itti as fiidde jala as fiigu tokko lolli isaanii akkasuma jeesila maa qaatalu waa hin lolan illaa qaliila waa xiqqasho male xiqqo taftaftaftaf jedhan jedhe uf garsiisuuf sanu law annam osoo isaanowwan baaduuna gara baadiyaadha bahani fil acraabi warra shanaanoodhaa keeysatti osoo isaan baadiyaadhatti achi bahanii jedhe law annahum baaduuna osoo isaan baadiyaadhatti bahani fil acraabi warra shanaanoodhaa keeysatti jumlaa warra shanaanoodhaa keeysatti osoo baadiyaadhatti bahanii silaa akkas jaalatanii akkana jedhuba fil acraab fi jumlati alacraab dimshaasha warra shanaanoodhaa keeysatti osoo baadiyaadhatti bahanii jaalatan jedhe law annahum baaduuna khaarijuuna min almadiinati ilalbaadiya saakinuuna fi lacraabi jeen fi lacraabi law annahum osoo isaanowwan baaduuna madiinarraa gara baadiyaadhaa bahanii jaalatan fi lacraabi saakinuuna fi lacraabi warra shanaanoodhaa keessa taa'uudha jaalatan law annahum osoo isaanowwan baaduuna magaalarraa gama gartee baadiyaadhaa bahaniidha jaalatan fi lacraabi jechaa warra shanaanoodhaa keessatti osoo bahaniidha jaalatan jechuu dandeenya yookaa fi lacraabi warra shanaanoodhaa keessatti osoo ta'anii jaalatanii ta'uu jaalataniyya.